السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت ڳالھ ہے ایویں، اڄ ڄلدا پئے بھرا میݙا من ڳئے۔ ہاں۔ او آہدے چاہ وٹݨے نا، نیویں وٹݨے نا۔ میں نہیں وٹݨے۔ کیوں؟ میں تاں ہک دفعہ آکھیا نہیں۔ نہ منیسیں۔ ہاں۔ ڳاٹا ہی لا سٹاں۔ ڳاٹا ہی لا۔ نہ تاں کوئی شرم نہ ہوسی، ٻیلی وݙا بھرا ہے، خون دا رشتہ ہے، ٻیلی من ونڄاں۔ کیا تھی پوسی؟ خون دا رشتہ ہے، من ونڄاں، چاہ سر تک وٹݨے۔ ہاں تاں چاہ وٹݨ ݙیسیں تاں فائدہ ہے تیݙا ہی۔ میں نہیں وٹݨا، آپ کوں ساڑاں۔ اچھا۔ ہاں۔ بندہ توں ظالم ہے، یقین من آپ کوں نہ ساڑے نا، میں تیݙی ڳچی گھٹ سٹیساں۔ آکھ، آکھ، ساڑݨ ݙے نا، آکھ۔ میں نہیں ساڑاں۔ ہیں؟ نہیں ساڑاں۔ ہمیں ڳچی ݙا۔ اتنا ندریات ہے۔ اچھا۔ ہمیں ڳچی اتنا ایویں ڳاٹا ایویں، ایویں چھل سٹاں۔ ہاں۔ خون دا رشتہ، میرا آکھ لحاظ ہے، آکھ۔ لحاظ ہے۔ ہاں، مکریں نہ ولا۔ ڳچی گھٹݨ دا ہے، لحاظ ہے۔ ڳچی تاں میں تیݙی گھٹیساں، گھٹ تاں ولا تیکوں پور سٹیساں، سݨی؟ پور سٹ۔ لیکن چاہ نہ وٹݨ ݙیسیں۔ اچھا۔ ہݨ یار سنگت ڳالھ ہے، اے چاہ نہیں وٹݨے نا۔ موسم تساں چیک کرو، اتنا ٹھڈ ہے نا کہ جیندی انتہا کائنی۔ کوئی اے ݙیکھ۔ ایویں؟ اے ݙیکھ۔ لیکن ولا اساں ہی ٹھڈ اچ محنت جاری کیتی پیوں اپݨی۔ انشاءاللہ اللہ رنگ لیسی۔ میݙا چینل مونیٹائز نہیں تھیندا، کوئی انڳل انوٹھا تیکوں ݙیواں، ایکوں ݙیواں، کیویں کروں؟ میکوں ݙے جا۔ تیکوں ݙیواں جا؟ ہاں۔ پر تھی انڳل انوٹھے دا آکھے، میں ݙیواں اچھا تو اٹھ ڳیا پیا ہوسیں۔ انوٹھا میں یس کریساں۔ ایویں جو یس کریساں نا، اوݙو دیوار نال ہوسیں۔ ایں یس نال نہیں۔ تیݙے لائک ودھسن۔ ہاں، میݙے لائک ودھسن۔ ہاں، انوٹھے ݙیوݨ۔ انڳل ݙیوݨ زیادہ ودھسن۔